ہیلو، السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ میں اصغر کریم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سہیل کریم۔ اڄ ساݙے شہر دے وچ ہک ڈمپر دی فیل تھئی ہے، تے پورے ڈمپر ہے، ایندی بریک فیل تھئی ہے، ساݙی سرور دے وچ یاری روڈ دے اُتے آندا پیا، یاری روڈ تے ڈمپر فیل تھئی۔ اے ݙیہدے پئے ہو ہک رکشہ پئے، اے سروں اُتے چڑھیا ڳیا ڈمپر۔ رکشے دے پچھلے سائیڈ کئی شے کائنی بچی، کئی شے۔ اے ڈمپر ہے، ٹائر شائر ݙنگے تھئی ڳئے۔ ماشاءاللہ، اتنا جانی نقصان ہی کائنی تھیا تے ڈرائیور ہی ٹپا مار لہہ ڳئے تے ڈمپر کلٹی کھا ڳئے۔ لوک ساݙے سرور ٹٻے تے۔ جی ہاں۔ اے ڈمپر سارا ݙنگا تھیا۔ چھٹا لاتے پر دکان ہی دکان، وٹے شٹے ڳئے پن۔ ایس ایچ او آیا کھڑے تے کارروائی کیتی، ݙیکھو دکان ہے۔ مطلب ڈمپر لوڈ آ، ہیں وجہ کولوں سارے دکان ہی وٹے ڳئے تے شٹر چاتے ڳئے سارے۔ دکان دے شٹر چاتے ڳئے، لیکن دکان سامݨے۔ ایس ایچ او آیا کھڑے، ہݨ کارروائی کریسن، کیا نظام ہے، او وی ݙیکھسوں۔ اے ݙیکھو ایس ایچ او آیا۔ اے کھڑے تاں دا ایس ایچ او، ایہو آیا کھڑے، نظام پتہ کیا ہے۔ جانی نقصان اتنا لڳا نہیں تھیا، بندے دے بچا تھی ڳئے، ڈرائیور ہی بچ ڳئے تے ہک آدم بندہ وچ آ ڳئے۔ ہݨ ݙیکھوں ݙیہدوں، اللہ کرے نہ ہووے۔ ہے شک والا کم، شک وچ میری ہے۔ اللہ مالک ہے۔ خدا حافظ، ساکوں دعا یاد رکھائے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب ضرور کرائے، اپݨے دوستوں کوں آکھائے ساݙے چینل کوں ضرور سبسکرائب۔